جي ٻين کي ووٽ ڏنا اٿو، جن توهان کي ڪڏهن فائدو ته ڪونه ڏنو آهي نه؟ هڪڙو دفعو توهان مون کي ووٽ ڏئي کٽرايو، منهنجو توهان سان واعدو آهي، مان توهان جا سڀ مسئلا حل ڪندس، مان توهان کي روڊ ٺهرائي ڏيندس، توهان کي گهٽيون ٺهرائي ڏيندس، توهان جي لاء مان اهو ڪجهه ڪندس جيڪو توهان ڪڏهن سوچيو به ڪونه هو. مان ان جي ڪري چاهيان ٿو ته مهرباني ڪري هن دفعي مون کي ووٽ ڏيو. مان اهي اهي ڪم ڪندس، بهترين ڪم ڪندس جو اصل تبديلي اچي ويندي، ماحول چينج ٿي ويندو، هر شيء مٽجي ويندي، سمجهو ٿا نه منهنجي ڳالهه؟ ها ته هاڻي. ڳالهه ٻڌ، ماحول چينج ڪندي تبديلي به اچي ويندي، صحيح آ سڀ صحيح آ، ها نه؟ معنيٰ تون هتي جيڪو ماحول آ ان کي تون ابتو آ ان کي تون سڌو ڪندين نه؟ بلڪل. ڪندين نه؟ بلڪل. اڙي تون پهريان ڪانچ ته سڌي ڪر نه، ابتي پايو بيٺو آهين. ها ڪانچ اٿي. معاف ڪجو اصل ۾ ڇا آهي عوام جو ايڏو ته مونکي خيال آ جو مان تڪڙ ۾ نڪتس ته خبر نه پئي ته ابتي آ يا سبتي آ. پنهنجو خيال ڪونه ٿو ڪري. معاف ڪجو مان ڪانچ سڌي ڪري اچان وري تقرير اتان ٿا شروع ڪيون ٺيڪ آ.